اسہ واقف کار اس اسہ واقعہ اس بنفے۔ او پارے کہ ای پوسکن گاڑی ہیل کریسٹ، اسہ وخت اس ای لانگ روٹ آ پیش تماٹ۔ ای کسر اٹ ہننگ اٹی اسٹ مین روڈ آن، تو گاڑی اس خناٹ، ای گاڑی ءِ کراس کننگ اٹی اسٹ، اور کنا مونان ہم اسہ گاڑی اس بسکہ، پدان کنا ہم اسہ گاڑی اس بسکہ۔ ای تینا گاڑی ءِ سیڈ کریٹ، اور دا ہڑتوم آ گاڑیک ہندن بسر کہ دافتا ایکسیڈنٹ مریک۔ لیکن کار والا تینا گاڑی ءِ زرس سیڈ بٹے اور بہ مشکل بچا۔ ہندن لگا کہ کار داسا ایسا تمک، لیکن کار ءِ تینا مونی درے، بریک خلک، بچارک۔ دا پارے ہرا وخت آ کہ ای دا منظر ءِ خناٹ، ای تینا گاڑی ءِ ہم سلفیٹ اور ہندا نیت اٹ تینا گاڑی آن دڑنگاٹ، دہن مف کہ دا ہڑتوم آتا درمیان ٹی جنگ مرے، جھگڑہ مرے۔ او پارے کہ ای ہندا سوچاٹ اگر دا ہڑتوم آتا درمیان ٹی جھگڑہ مریک تو ای پاوہ تا کہ اللہ تعالیٰ نا شکر ءِ ادا کبو کہ دنو بھلو حادثہ سے آن بچارے۔ اگر ایکسیڈنٹ مسکہ تو بھاز بھلو نقصان اس مسکہ۔ دا پارے ہرا وخت آ کہ ای او گاڑی والا تا کنڈا ہناٹہ تو اے کار والا کنے آ برسا کریکہ اور کنے غلط پارسا کریکہ اور عجیب و عجیب و حرکت کریکہ۔ دا پارے کنے ہم غصہ بس، ای ہم تینے جنگ کہ لانچاٹ۔ ہرا وخت آ کہ دا بندغ کنا رہی آ سر مس، پارے اینو نا وجہ غان ای اور کنا خاندان ختم مسن۔ اینو کنا پورا خاندان کنا گاڑی ٹی تولوک ءِ۔ ظالم نی امر کریس؟ دا پارے کنا سمجھ ٹی بتو کہ کنا انت قصور؟ دا بندغ پارے ای کار والا ءِ پاریٹ کہ داڑے کنا انت قصور ءِ؟ قصور تو نما ہڑتوم آتا ءِ۔ تو کار والا پارے کنے، پارے نی تینا بیک لائٹ آتے خلکسس، کنے اشارہ تسسہ کہ نی مونی برک۔ اور ای مونی بسٹ، مون آن پین گاڑی اس ئس۔ ای تو نا اشارہ غا یقین کریٹ مونی بسٹ۔ دا پارے کہ ای کار والا نا ہیتے بنگٹ تو کنے پیلاوار خبر تما کہ بیک لائٹ آتا ہم اسہ مقصد اس مریک۔ دافتے پارہ اشارہ والا لائٹ۔ اور کنے سما تمتوکہ وارس دا کنڈ ئنا اشارہ ءِ خلکٹہ، وارس اے کنڈ ئنا ءِ خلکٹہ۔ انتئے کہ دا بندغ پارے کہ پوسکن اسٹ، ایلو گاڑی تے خناٹہ، ہرا وخت آ کہ کراس کرہ گاڑی اس، او پد ئنا تینا لائٹ آتے خلکرہ، اشارہ غاتے خلکرہ۔ کنے ہندن لگاکہ کہ دا ہر کس کہ مونی کائک، دا اشارہ بتی تے خلیرہ، لیکن دا کنے سما الو کہ ہرا وخت آ ہرا بتی ءِ خلیرہ۔ کنا ہندا غلطی نا وجہ غان دا ہڑتوم آتا درمیان ٹی بھلو حادثہ اس مسکہ، لیکن اللہ تعالیٰ اوفتے محفوظ تخا۔ دا بندغ پارے، داکان مست ہم ارا مسہ چکر ہندن مس کہ منہ گاڑی والا کنے کراس کریر اور کنے بھاز غصہ ٹی ہرارہ، لیکن کنے سمجھ بتویکہ کہ دا انت کہ کنے غصہ ٹی ہررہ، اور کنے پہلا وار دا سمجھ بس کہ ای اشارہ والا لائٹ آتے غلط خلکٹہ۔ اگر نن ہندا واقعہ غان گڑاس مثال ہرفن تو نن دا پاننگ کینہ کہ ہرا بندغ آک اناڑی تا پد اٹ کارہ تو او ہمیشہ نقصان ہرفرہ یا خطرہ ٹی مرہ۔ دا اناڑیک لیڈر آتا ہم صورت it morning کیرہ، دا اناڑیک فیملی ممبر آتا ہم صورت it morning کیرہ، اور دا اناڑیک سنگت آتا ہم صورت it morning کیرہ۔